ہی. تو بیس جو صبح بیاکھ اہم کہ صبح چھ نو انقلاب یون کائناتس نو انقلاب یون نو انقلاب تو کیا گو کل یوم ہوا فی شان کل یوم پرت دہ نو نو شان پروردگارس کیا چھس آز اس شان صبح اس بیاکھ شان کل یوم ہوا فی شان فبأي آلاء ربكما تكذبان نو شان نو شانک معنی گو اوتانی اس انی گٹ کیا انی اس قل اعوذ برب الفلق انی گٹ گئی سوری ختم گاش آو کیا او سوری عالم گو منور آفتاب دراو تو اے دعا پڑھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ البعث والنشور بیس بیاکھ عجیب دعا اوراد شریفس مز کت مز تاج یہ کتہ ٹوٹ مے صبح جی پہ گھنٹ کھسن یہ بت چلنے برٹھ گی پڑھ مرحبا بالصباح الجدید وبالیوم السعید وبالملکین الکاتبین الشاهدین العادلین حیاکم اللہ تعالی فی غرۃ یومنا هذا اگر شاہ تراؤ تو اکتبا اگر لاؤ تو نختبا اکتبا فی اول صحیفتنا بسم الله الرحمن الرحيم واشهد بأننا نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون على هذه الشهادة نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله تعالى یہ عجیب دعا بہت حیران گسان ات کر شرح کی ترجم کرس ترجم مرحبا بالصباح الجدید کیا مرحب مبارک نو صبح آو یعنی بہ گزروس نا رات کت مے بیاکھ دہ دیت پروردگار سبحان اللہ اتھے کٹ اخ دہ دیتک ایمان والس کس اور یہ دعا بنو اس مغفرت ذریعہ اسے پھر مرحبا بالصباح الجدید مرحبا مبارک نو صبح آو مرحبا بالصباح الجديد وباليوم السعيد يعني خطر آو اخ نیک وقت سعد مدی ہوں دو وبالملکین الکاتبین الشاهدین العادلین مش زملائک سوت کیا چھ حالن ترہ شیر چھ اسن سوت کیوں سات ملائک صرف اش حفاظت کرن کا خدا دی نجات کن سات چھ کن یوان کو جات کین کین یت ہوت یت داخ لگن اش چھ بچن اش چھ اللہ یل مقدرس کیا اس تک کہے تم سچ ملائک روزن پاک کیا روزن پاک سات ملائک چھ صرف چشمن حفاظت کرن اچھن ترہت شیر چھ سوت آسن البتہ نوم جو شال گم جمن چن حفاظت کیا یم جو صرف لکھن یم چھ کرامن کاتبین وبل ملائکین ال کاتبین شاہدین عادلین یم چھ مے گواہ میانی زندگی عادل چھ یم چھ نہ عدل بدل پتہ یمن سوت کتھ کرن یمن کرن سلام کس انسان حیاکم اللہ تعالی فی غرۃ یومنا ھذا مین سلام بوجھو یم دہچ شروعس مز کت مز غرۃن گو یل دہ شروع گھ پہ کیا ونان اکتبا فی اول صحیفتنا آخری کلام تہ دھیان بی کن ہے ملائکو لیکھ تو مینس نام اعمالس گوڈنچ سطر کچم کیا ات پھرک نا وروف اس شنگو وروف گو بند کیا وروف کیا گو تو فرمو دعا پڑھ شنگ زو کیا پڑھ زو دعا پڑھ شنگ زو تم پہ کر زو نت کہین بہرحال لکھ سا مینس نام عملس گوڈنچ سطر بسم اللہ الرحمن الرحیم یہ گو سیدھے آج چھ ترجم کرن کی واشہدا کیا ہے ملائکو تھی روز تو مے گواہ کیا کت روز گواہ واشہدا بأننا نشہد اس گواہی دون اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ کہ اللہ تعالیٰ سورج تہوی محبت تم سن شریف ونشہد ان محمد عبدہ ورسولہ بیس گواہی دون حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کی تہ بندے خاص بھی تہند رسول ارسلہ بالہدا کیا تم سوز پروردگارن ہدایت ہے ودین الحق بھی دتنا حق دین ارسلہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کل تاکہ تہند دین اسلام گس تمام دینن پہ غالب گھن کیا گھن ولو کرہ المشرکون
اگرچہ مشرکن یہ خوش گھس نہیں کیا اگرچہ مشرکن یہ ولو کر مشرکن اللہ حاجی شہادت نہیا ہے ملائکو بوزو بہ روز زند ات گواہی پہ بہ روز زند ولے ہا نموت ان شاء اللہ تعالیٰ ولے ہا نموت بی مر تھی پہ کیا زند تو روز ات کل مر تھی ولے ہا نب اف ان شاء اللہ تعالیٰ یل قبر من کھس واپس ان شاء اللہ ات کل پہ کھس دعا کت اولاد شریف ربنی یاد تم ازو صبح بت چھل برو یہ پڑھ پہ پڑھنے چیز